الرحمن الرحیم۔ گوں اللہ ءِ پاکیں نام ءَ۔ فرید بلوچ آں، از شہرستان سراوان۔ اے گونڈوک ہم منی چک فرید بلوچ کہ مو از دوستی واجہ ءِ نام ثروت ناتا۔ اے واجہ ءِ دومی جلسہ ءَ کہ تنبورہ تمرین کن۔ نوں مئے واجہ ءَ جست کناں کہ چونکا شوق پاد آتا کہ بہ طرف تنبورہ بیائے۔ نام ات کئے؟ فرید۔ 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 خب، فرید، چونکا بوتا کہ تو مثلاً شوق پاد آ طرف ساز بیائے، ساز یاد بگرے تنبورہ؟ ہاں، کہ رو استادان ایسے، استادان جتا تر دوست بوتا، شوق پاد آتا۔ خب، پدا ایو استاد تو کئے ترا آموزش دن؟ ہاں، پتے استاد تو، ترا علاقہ ہے ساز انشاءاللہ یاد بگرے۔ ماشاءاللہ، بار بجا۔ بار بگو چے گوئے؟ جک جک، جک جک، جک جک، جک جک، جک جک، ہاں۔